مونکي غيرت پيئڻ نٿو ڇڏي. بريڪ تي پي. مفت ۾ مان پنهنجي گهر ۾ بيٺو آهيان 2000. هنن اسان کي صفا لوسي سمجهيو آ. هنن اسان کي لوسي سمجهيو آ. ڇا آهي؟ قصور هن جو آهي بس تون هي وٺ. 2000. گهڻا آهن؟ ٻه. هي وٺ. هي وٺ. هي وٺ. هي وٺ. 2000 وٺ ڙي. مان گهر ۾ 2000 وٺ ڇوڙي 2000 وٺ هيڏي آ. هيڏي آ. ڇا چاڙهي 2000؟ ها هي ٿي. هي به بس هاڻي ڪا گهڻا آهن؟ هي پيا آهن بس قسم آ. هي به ڏي. هاڻي ڪاوڙ لهندئي. پردي وارو پردو ڪيو. هاڻي ته خيال ڪجان. خيال ڪجو. پردو ڪرائي جيسين تائين مان کي گهر واري نٿي ملي زال نٿي ملي هن جو فرض آ پردو ڪرائي اڳ ۾ عادت وجهي ڇڏي. اڪيلو رهندو آهي هيڏي مان به اڪيلو رهي ڏي بابا تنهنجو قصور آهي بس ڪر 500 کن مان کي ڏي هاڻي 500 کن محفظ مان 3000 ڀريا سڌا تنهنجو قصور آ سوچان وٺ ڇا صحيح آ وڏا تون ڪر مان وچ ۾ ايندم فيصلو انهي تون فيصلو تون ڪر باقي مان هتي پاڙو سڄو تباهه ڪري ڇڏيان بس بابا بس قرب قرب سمجهائي ڇڏ نه ٽيسٽ پوت تون ڏئي ڇڏيانس پردو ائين ڪرائي نٿو تو ڇت تي ٿو چڙهي ٿورو ٿورو غيرت هجي صحيح آ ته ڏيانس ها صحيح آ فدائي مان سائين هن گهر پري اڇا سي پر هاڻي فدائي مان غلطي نه ڪريان پردو پردو چيان نه ڦڏو نه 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 مان ڇا تي ڦڏي مان چوان ٿو ڦڏي ڇا تي وري ڦڏي ٿو ڪري مونکي ها پردو ڪر ڏنا ته مان نه ٿي پوء ڦڏي ٿو ڪري وري مونکي هي منهنجي ٻار کي پردو ته ڪيو نه غريب آهي ويچارو غلطي ٿي وڏو آهي ڪو هي پڙي وڏو تڏهن ٻڌائين ٿو هاڻي مزور بيٺا تون پردو ڪر مان سا توکي ڏسي نه وٺان چنڊ جو ٽڪرو آ اسان کي هاڻي ته پردو هاڻي قميص مميص پاتل آ نه هاڻي ڇا جو پردو ڪيان پردو ڪرائي هاڻي جيڪو تو ملڻو ئي ملي پر شڪر ڪر هن پئسن بچايو ٿي. پئسا وڏو ڪم ڪن. پردي وارو پردو ڪيو. هاڻي ڪيو هاڻي ڪيو هڻي سر هاڻي ڪيو پردو هاڻي ڪيو. مهرباني ڪري مان ڇت تي چڙهان ٿو پردو ڪيو مون کي ڌوڙ پائڻي آ مزور چڙهندا مٿي پلٿر هڻندا تان پردو ڪيو مهرباني ڪري سڄي پاڙي کي اطلاع آ پردي وارو پردو ڪيو هاڻي اسان بوتل پيئنداسين پوء ان کان پوء چانهه گهرائينداسين پوء سڀ مزور ويهنداسين پوء مان انهن کي مسواڙ ڏيندم سڄي ڏينهن جو جيڪو ڪم ڪيو اٿئي پردو ڪجو.